سارے دوست مل کے حضور کی بارگاہ میں جوں جوں کے رہنا کدھر پیش کیے جائے، ایسے درود پڑھنا ہے کہ مدینے میں زہرا کا بابا راضی ہو جائے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، چوندہ جہاں تے نبی نبی ہوئے، حسین و حسین دی مادہ مقام کون دسے، چوندہ جہاں تے نبی نبی ہوئے، سویر بکے سوالی پئی عرض کے دیئے، چوندہ جہاں تے نبی